Inch'Allah avec Jadida. Quel est votre discours par rapport au public de Jadida? Oui, ben ça on sait très bien, je ne sais pas pourquoi, pour quelle raison, boude un peu. C'est une question très importante que je n'ai pas parlé en conférence de presse, mais je voulais en parler. J'ai appris dernièrement que les Ultras reviennent au stade. Ça, c'est une très bonne nouvelle. Je pense que ça va nous aider beaucoup parce que je crois qu'ils sont revenus dernièrement le dernier match. Et ça, c'est un élément très important qu'on n'a pas parlé en conférence de presse. Donc il faut vraiment souligner ça. Je compte vraiment sur tout le monde pour nous aider. On sait que le club a eu un petit creux là, mais c'est pas grand-chose. Hein. Tout à l'heure, il y a eu une question de conférence de presse en disant bien que le club était actuellement 3e, on est qu'au début. Donc il faut une certaine patience et le fait qu'ils reviennent au stade dernièrement, c'est une très bonne nouvelle. Aussi, je profite pour dire aussi que je sais que le Jadida, c'est l'identité d'Okala, de la région. Donc moi j'aime tout ce qui est identitaire et on va se battre pour tous ces gens-là. Merci. De rien. Voilà. Conférence de presse, ce qu'on n'a pas dit en conférence de presse tout à l'heure et qui est très important, parce qu'on ne m'a pas posé la question malheureusement, c'est que j'ai appris dernièrement que les Ultras sont revenus au stade dernièrement, et ça c'est une très bonne nouvelle. C'est une très bonne nouvelle, je pense qu'on a vraiment besoin d'eux pour nous aider, on a besoin de toutes les forces vives de la région, d'Okala. Je pense que le club de Jadida représente l'identité d'Okala, et je pense jouer beaucoup là-dessus. Je pense que c'est très important qu'ils soient revenus récemment. Là il y a une nouvelle ère qui commence, il faut un peu de patience. On l'a dit en conférence de presse, le club est 3e actuellement, donc il faut un peu de patience, c'est le début. Et je leur demande vraiment de venir nous aider et on fera tout pour eux, pour bien représenter l'identité de la région, parce que je sais que c'est très important dans la région. Le club de Jadida est très important et on fera tout pour rendre ces gens très heureux au maximum. عرفت التعاقد مع المدرب جديد، كيجي التعاقد ديال المدرب جديد وفق واحد المعايير اللي كانت دقيقه في اختيار المدرب بحكم التجربه ديالو مع الفرق المغاربيه. التجربه ديالو مع الفرق المغاربيه، الفوز بالكاس مع وفاق الصيف والبطوله والسوبر كوب، نفس الشيء مع مولوديه الجزائر، والانتقال ديالو للفريق تي بي مازيمبي، الفوز ديالو مع الكونفدراليه الافريقيه والبطوله والكاس، والدوري فيناليست مع الفريق التونسي. الا هادشي كيهضر الا يعني البالماغيز ديال لونترينور الا كيتكلم على نفسه. كنتمناو جديده تكون الاستمراريه للمدرب، ونتمناو التكتل ديال جميع المكونات الفريق. بالمناسبه كنذكروا الجمهور الحضور ديالو في المقابله الاخيره ضد الاس في، هذا واحد الميساجات اللي هما كانوا تري بوزيتيف، لان عندنا ملي كيكون معنا جمهورنا وكنا حاضرين كتكون ان شاء الله سنه ديال التالق. وحطينا في لوبجيكتيف يعني هنا كنا توجور كنلعبوا لي بوديوم بوكوا با ما تكونش واحد التتويج في هذا الأطراف اللي كنتلاقوا يعني اللي هو عارف لو ساتور ديال ليكيب وعنده واحد الاقتناع بالمؤهلات ديال الفريق. اختيار ديال الدفاع الحسن الجديدي المدرب كيجي بعد واحد درس دقيق لمجموعه ديال الملفات. كتشوف البالماغيز ديال لونترينور اللي حرز في السنوات الاخيره 8 أو 9 ديال الالقاب، 3 مع وفاق الصيف و3 مع الجزائر ومع تي بي مازيمبي، فاز معاهم بالكونفدراليه الافريقيه وفاز معاهم بالبطوله وبالكاس والسوبر كوب. واخر المشوار ديالو كانوا مع الفريق التونسي اللي وصل مع الدومي فينال. الحمد لله. نتمناو يكون هنا هذه السنه في العقد ديالو يكون في واحد التتويج. بالنسبه للانتدابات يعني كاين المدرب اللي غيدير دراسه دقيقه على لوساتور ديال الكلوب، ليفيكتيف الكلوب، وحنا ما فاتحين على اي حاجه فيما يخص حتى الا كان شي خصاص في بعض المراكز حنا فاتحين. وان شاء الله يكون مع المدرب ولا مع الطاقم التقني نكون واحد الدعم ديال الجماهير والناس اللي كيدعموا الفريق ديال الحسن نوصلوا لسنه ديال تحقيق نتائج ايجابيه واللي مع الالقاب ان شاء الله. الجهاديه كنشكرهم الحضور ديالهم في المقابله الاخيره اللي عطات واحد الدفء يعني وتشجيع من اول مقابله لاخر مقابله، وهذا هو المامول هذا هو المامول فينا في الجماهير رغم بعض الصعوبات اللي كيقدروا يواجهوها. بالنسبه لنا حنا كنقولوا لهم
لو شونجمون لو ديكليك هو هنا، هو كاين حاضر، يعني لونترينور هو يجي يدير خدمته. الوغ حنا مكتب علينا نديروا العمل ديالنا، والجمهور تا هما في المدرجات يديروا العمل ديالهم باش تكون هاد المجهودات تصب في اتجاه واحد، وهو باش نفرحوا كاملين وتكون شي لقب ان شاء الله.